رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. إذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن يأتينك سعيا واعلم أن الله عزيز حكيم. نیک بخت بزرگو، رب العالمین کریم دے قرآن دے اسرار تے انوار نہ کوئی ختم فرما سڳدے، نہ کوئی مکمل سݨا سڳدے، تے نہ اے خزانہ قرآن دے انواریں تے رازیں دا کݙاہیں مکݨ اچ آسے۔ عرض کیتے بارہا کہ اذ قال دا لفظ کئی مقامیں تے ہے، تے ہر مقام تے اذ قال دے نال مفسر تفسیر والے فرمیندن، اذکر یا محمد، یاد کر میݙا پاک محمد۔ تے یاد اوہا چیز ݙیویندی ہے جیڑھی رل تے نی تھیندی۔ مختلف اذ قال دے ذکر چلدے ریہن، لیکن مختلف اذ قال دے، کیا ہے بھائی؟ مختلف اذ قال دے لفظ پیش تھیندے ریہن۔ اڄ جیڑھے اذ قال دا لفظ ابراہیم پاک دے قصے نال آغاز پیا ہوندے، اینکوں ذرا توجہ قلبی دے نال غور کیتا۔ ہاں؟ اچھا۔ مولا فرمیندے، یاد کر ابراہیم، جیڑھے ویلے تیݙے رب فرمایا، ہاں؟ اذ قال ربک، یاد کر اے محمد مصطفیٰ، جیڑھے ویلے آکھیا جی ابراہیم کوں ابراہیم دے رب، بلکہ ابراہیم آکھیا اپݨے رب دی بارگاہ وچ، رب ارنی، میݙا رب آ، میکوں ݙکھا، کیف تحیی الموتیٰ، توں موئے ہوئے ول جیویندا کیویں؟ قال اولم تؤمن، اللہ فرمایا، او غیر تاں نہ منیں، ہیں؟ غیر تاں نہ منیں، تے توں اپݨا تھی تے وی نہیں منیندا۔ نبی تے نبی، توں رسول ہیں، رسول تھی تے توں وی نہیں منیندا۔ قال بلیٰ، نہ میݙا مولا، میں تاں منیندا، میں تاں منیندا۔ تے ول پچھدا کیوں ہے؟ ولکن لیطمئن قلبی، جو سائیں کن سݨی ڳالھ ٻئی ہوندی ہے، اکھ نال ݙٹھی ہوئی ڳالھ ٻئی ہوندی ہے۔ لہذا میں ہیں واسطے آہداں جو ایہو نظارہ اپݨا ایویں سامݨے چا ظاہر ݙکھا، تاں جو اکھ ݙٹھا قصہ، ولکن لیطمئن قلبی، میکوں ایمان ہے، اطمینان حاصل تھی ونڄے۔ ہݨ عام مفسرین اکھیندن، نبییں کوں ایمان تاں ہوندے، پر اطمینان کائنی ہوندا۔ جئیں ایہے لفظ آکھے، ساݙے غزالی زمان فرمایا ہا، او کافر ہے، کافر ہے، کافر۔ نبییں کوں ایمان وی حاصل ہے تے اللہ دی ہر قدرت تے اطمینان وی حاصل ہے۔ کاظمی صاحب تاں فلسفی مزاج دے ہن، انہاں تاں ہک فلسفے نال ڳالھ کڈھ ماری ہے۔ قرآن تاں صاف اکھیندے کہ ولکن لیطمئن قلبی، میکوں اطمینان دی ضرورت ہے۔ آپ فرمائنے، ڳالھ سݨو، اطمینان دے برخلاف کیا ہے؟ پریشانی۔ اطمینان دے خلاف کیڑھی ڳالھ ہے؟ پریشانی۔ لیکن یاد رکھو، ہر ہر پریشانی اندروں نی ابھردی۔ بعضے او پریشانیاں ہوندین جیڑھیاں دشمنیں دیاں ٻولیاں سݨ سݨ تے ہوندین۔ تھوڑی جی اکھ موڑ تے توجہ کرو۔ زلیخا کوں یوسف دے سوہݨے ہووݨ دا اطمینان ہا یا شک؟ اور یوسف دی تجلی دے اتے عالم خواب وچ دیوانی تھئی۔ اور خواب ہے جیڑھا، اے رب العالمین دے ہتھ وچوں انسان تے وارد تھیندے، تے خدا دے طرفوں جیڑھی شے وارد تھیندی ہے، او وی کݙاہیں غلط ہوندی ہے؟ معلوم تھیندے اوکوں حضرت یوسف دے سوہݨے ہووݨ دا پک ہا۔ لیکن دھوتیں دے بد زبانیں دا وی کراڑا جھٹ ہا۔ اوکوں یوسف دے سوہݨے ہووݨ دا پک ہا، پر دشمنیں دے بد زبانیں دا وی او سنگین دھک ہا جو آہدیاں ہن ٻئے کلھیں، اڑی ہائے عزیز مصر، وزیر مصر دی ذال، کیجڑی چڳلی ثابت تھئی ہے جو اپݨے کہیں وزیر دے لڑکے نال ہی نسی عشق رکھیا، بادشاہ دے لڑکے نال، کہیں چلو ملازم پیشہ نال، ہک ملی دھڑ مل گھدے نوکر ٻیلی در دے خریجے نال عشق چا رکھیس، نہ کسی نسی ڈھٹھا۔ تاں آکھیس، قالت اخرج علیہن۔ ہتھ جوڑ تے عرض کیتوس، برقعے وچ رہ رہ وقت گزاری، میݙے تے تھورا لا، میکوں میہݨے کنوں چھڑوا۔ ہک واری برقع رخ توں لہا، میݙے بد زبانی کرݨ والے دے کوئی ہوش تاں گم کر کے ݙکھلا۔ عرض منیوس زلیخا دا تے گھنڈ لہایوس، فلما رأینہ۔ لیکن اٹکل زلیخا ہک ٻی وی کیتی جو اوکوں، انہاں کوں سمجھو کہ میوہ ہک کٹیجے کھاوݨ والا او پیش کیتوس، جو میوہ ہی کٹیندے رہو اتے میݙے ملی دھڑ نوکر کوں وی چنڳی طرح تے دید کر کے تکیندے رہو۔ جیڑھے ویلے انہاں دیاں چھریاں ہتھیں دے میوے تے پیا واہندیاں ہن اتے دیداں نور یوسف دے حسن کوں پیا ساہندیاں ہن، فرمائے نے، لما رأینہ اکبرنہ، جݙاں ݙٹھونے یوسف کوں اکبر ڄتونے، وقلنا، تے اپݨے منہوں آکھیونے، حاشا للہ، پاک اللہ، ما ھذا بشرا، اے بشر ہے وی کائنی۔ ان ھذا، نہیں ایہو، الا ملک کریم۔ اور اے قسم دے تے عرب والے استعمال کریندن، قسم چتونے، اساں قسم چیندوں کہ بشر کائنی، اے ملک کریم ہے، عزت والا فرشتہ ہے۔ حضرت حاجی شاہ قلندر فرمیندا ہا، یوسف کوں ݙٹھا ہانے تے آہدیاں ہن ملک کریم، میݙے پاک محمد دی ہک جھلک تکیندیاں تے آکھن ما ھذا بشرا، واللہ اے کوئی بشر نی، ان ھذا، نہیں ایہو، الا ملک کریم۔ یوسف کوں ملک کریم آکھیا ہانے، مصطفیٰ کوں مالک کریم آکھن ہا، مالک کریم دی وسعت نہ ہانے۔ لہذا میں اتنی ضرور اکھیساں کہ رب العالمین دے قرآن کوں اولیاء سمجھے، عارفین سمجھے۔ جواب کیا ݙتا اللہ سائیں؟ فرمانے، خذ اربعة من الطیر، فرمانے، پکڑ گھن چار پرندے۔ یارو، سوال کجھ ہے تے جواب کجھ ہے۔ فرمانے، تساں رب دے ڳالھیں کوں سݨݨ دی کوشش کرو، ولا جیویں عارف سمجھاون، اونویں سمجھاوݨ دی کوشش کرو۔ خذ اربعة من الطیر، چار پکھی چݨ گھن۔ فصرہن الیک، انہاں کوں اپݨے کولوں سئیں سر کپ کے، ذبح کر کے، تے انہاں دا سئیں ٹٹ تے سارا وجود انہاں پکھیں دا رلا ملا تے قیمہ بݨا ݙیو، مشترکہ قیمہ۔ فصرہن، پس کھنڈا ݙیو انہاں کوں، علی کل جبل منہن جزءا، انہاں دی ٻرکی ٻرکی رلے ملے قیمے دی پہاڑیں دے اتے کھنڈا ݙیو۔ ثم ادعہن، ول سݙ ٻال توں اپݨی زبان نال ابراہیم انہاں سارے کوں، سارے کوں سݙ تے اپݨی زبان نال سݙ۔ یأتینک سعیا، سارے قیمے دے وچوں نکھڑ نکھڑ تے ٻرکی ٻرکی، جتھ جتھ اݙ اݙ تے رلدی ویسے، ملدی ویسے، تیں کنوں جو آسن سامݨے اوہے زندہ دے زندہ پکھی ہوسن، ہوسن چار۔ عرض کیتی، مولا، میں اے تے نہیں آکھیا توں میکوں مارݨ جیواوݨ دے نسخے سکھا۔ جی، میں تے آکھیا توں اپݨی قدرت نال مار ول جیوا تے میکوں ݙکھا تے مخلوق دا شاکی ونڄوا۔ میں تے اے نہیں تمنا کیتی جو میکوں موئے جیواوݨ دا نسخہ سکھا۔ میں آکھیم؟ میں تے کائنی آکھیا۔ مولا فرمیندے، واعلم، یقین کر، علم یعلم دا تعلق افعال قلوب نال ہے، دل نال یقین کر، ان اللہ، بے شک اللہ، علیم حکیم، سب کجھ ڄاݨݨ والا ہے اتے حکمتیں والا ہے۔ میݙے منݨ والے تے شیطان ہوری وی پہلی صف اچ ہن۔ میں اوندے منݨ کوں قبول کرینداں جیڑھا میݙے پیارے کوں منے۔ میݙے منݨ والا تاں مردود شیطان ہی ہے۔ میݙے نزدیک او صاحب ایمان ہے جیڑھا میݙے نبییں رسولیں بھیڄے ہوئے تے خیر ݙتے ہوئے دے اتے وال وال قربان۔ مولا کرم تاں وݙا کیتی، موئے جیواوݨ دا نسخہ تاں تیں بڑا سوہݨا ݙسیے، لیکن اربعۃ دا لفظ فرمائی، چار آکھے نی، اتے ہݨ میں چار کیڑھے سمجھاں تے کیڑھے پکھی ݙراں؟ والناس تک مطالعہ کر قرآن دا، ہک پکھی دا ناں لبھ کوئی تے میکوں ملا۔ ہݨ کائیں کولوں پچھوں؟ باقی دنیا ملے قرآن وچ، او ملسے مصطفیٰ دے احکام۔ نبی کریم دے بغیر خدا دا۔ دیک، پہلا پہلا ککڑ ہے۔ ثانیہم غراب، حداد، ݙوجھے نمبر تے ڳجھ ہے۔ ثالثہم غراب، چوتھے نمبر تے کاں ہے۔ رابعہم طاؤس، چوتھے نمبر دے اتے کون ہے سئیں؟ مور۔ پہلا ککڑ، ݙوجھا ڳجھ، تریجھا کاں، چوتھا مور۔ جی، ایہے پکھی۔ غریب نواز، ہݨ باقی تاں پکھی ہن جیڑھے حیلہ حولا کر تے اساں مار گھنسوں۔ ڳجھ ہے اوتری جیڑھی نہ گز نال نہ غلول نال، اے تاں ولا کہیں ایم پی اے دی منت کرݨی پوسے، کہیں ایم این اے دے نال سفارش کرݨی پوسے، ساکوں کوئی لائسنس کر ݙیسے نا، تے بندوق ایہو جی ہوسے جو بالکل اساں ولا حضرت سائیں درݨ سائیں دے جگر گوشے حضرت نا تاں انہاں گل محمد سائیں معروف ٻدھن سائیں، ابے ادب کنوں ابے دا ناں نہ سݙیندے ہن، تاں ہوں کنوں سکھݨا ہی پوسے۔ آ فرمینے، اوترا، توں ہکے بلے کنوں پچھ چا، تیکوں سارے کوں نہیں ݙس ݙے۔ آہدے رل نہ، بھل نہ، سٹ خنجر تیر کمان نہ چا، رکھ گرز اتے تلوار، رکھ گرز اتے تلوار نہ چا، بݨ شیر شکار ہتھیار نہ چا، ہک کٹ گھت لومبڑ اندر دا۔ اندر دے لومبڑ کوں مار گھت، نامرادا، توں لوکیں دے کاویں تے ڳجھیں تے ککڑیں دے تݙے ودا چیندیں، انہاں کوں توں ختم کر، تیݙے اندر اچ ساریاں بلائیں کھڑن، تیݙے نفس پلیت سرکش امارہ دیاں چار صفتاں ہن، انہاں صفتیں کوں ختم کر ݙے، ول ݙیکھ ہاں تیݙی زبان نال موئے جیندے تھیندے نی۔ پہلا پہلا نفس کمینے دی صفت اوں کوڑوالی۔ کہ او کیویں؟ ساݙا نفس پتہ نی کیڑھی ذری اچ کھڑے تھیا اتے ککڑ کے جیݙا نہوترا۔ اوئے نامرادا، ڳالھ اے ہے، ککڑ کوں ݙیکھ، جیڑھے ویلے بلوغت چیندے، خاروں کڈھیندے، نہ ڄئی چھڑیندے، نہ بھڄئی چھڑیندے، نہ حق ہمسائی چھڑیندے، نہ اپݨی پرائی چھڑیندے۔ ہیں کمینے نفس، زانی نفس پلیت دی مار گولی تے منڈھی کڈھ، ول ݙیکھ ہاں کم جلدے نی۔ قبلہ ڳجھ کوں تاں اساں ایجھا برا کہیں دا ݙٹھا ہی کائنی۔ جی، فرمائنے ہن لعنتیں وچ حرص دی بیماری ہے، حرص دی۔ کاسۂ چشم حریصاں پر نہ شد، تا صدف کانہ نہ شد، پر در نہ شد۔ ایں ڳجھ وچ حرص دی بیماری ہے، جیڑھی مردے تک اوندی لاچاری ہے۔ تے کیویں کریندی ہے حرص؟ ہاں، ڳجھ حرص کیویں کریندی ہے؟ فرمائنے، 100 کوہ تک جو ڳجھیں اوندے قبضے تصرف وچ ہوون، اللہ ہیں ڳجھ دے اکھ والے دیہی وچ تے نور وچ ایجھی برکت پئی ہے، جنہاں کاریگریں ہیندے اکھ دا سرمہ بݨائے، او ممیرے کنوں ہی ودھ تے کم ݙیندا پیا ہوندے۔ اے 100 کوہ تک تاں ݙیہدی ہے قبلہ، اتے ڳجھیں جتھ جتھ پن ہر دے اتے پھیرا کریندی ہے، مگر رڄ کائنسی، اڳوں تے تکیندی ہے، یار کوئی ٻی ہے۔ فرمانے دریا دیاں سپاں، سمندر دیاں سپاں، ݙو قسم دیاں ہن۔ ہک پھینگ بارش دی ہک گھنٹے تل گھن ویندی ہے، اوکوں لکھ دریا کھوہ پیا تلوݨ کنوں چیندے، طرح طرح دے دریا پیا نقصان کریندے، لیکن نہ کوئی ماء ڄایا اوندی نندر پٹویندے تے نہ اوکوں بے چین کریندے۔ اتھائیں گھن تے تل وچ ایہو جیہا سکون فرمیندی ہے تے ایہو ورد رکھیندی ہے، ہک ہے، ہک ہے، ہک ہے، ہک دی دم دم سک ہے، ہک کوں جیڑھا ݙو کر ڄاݨے او کافر مشرک ہے۔ یار فرید سنڄاݨݨ کیتے اے نسخہ ہک ٹک ہے۔ فرمانے اوں نسخے حقیقی کوں کامیاب کرݨ والی دا جیڑھا ہے، وللہ الحمد۔ ایہو کلمہ ایویں اکھیندے آؤسو تے ایویں ایہو کلمہ اکھیندے ونڄا ہے، لیکن ہر رستے کنوں امن تے سلامتی نال گزرا ہے۔ اور جیڑھے پاسے مستورات ہوون، اوں پاسے دا خدا رسول کنوں حیا کریندے ہوئے احساس فرمائے۔ رب العالمین تمام سجݨیں دے حاضر ہووݨ کوں مقبول تے منظور فرماوے۔ رب العالمین سارے دوستیں تے رحمت دی نظر فرماوے۔